کلن مست ای منتوار و بلوچ طلبہ ایکشن کمیٹی نا سنگت آتا کہ او کنے شرف بشکار تینا گچین آ کچاری ٹی ہیت کننگ نا موقع ءِ تسر۔ کنا براہوئی کہ ارے، مچہ پوسکن ءِ، اینو پگہ ہیل کننگ نا جہد کننگ اٹ۔ دا کہ ارے پروگرام بلوچی و براہوئی یا دوئیں نا جہد کنے کہ مئے دیوان بہ بیتیں۔ داکان گڈ ای بریوہ تینا ہمو ہستی نا بارہ غا ہرا کہ کنے راج نا مست آن مسیح و پوسکن آ دفتر اسے گچین و پٹ و پولی وڑ جوانو کسر اسے تالان کرے، ہرا ہستی کہ اینو کنا لفظ آتے زیبائی بشکک، کنا مراد ڈاکٹر فاروق بلوچ ءِ، ہرانا تعلق مستونگ نا زیبا غا دھرتی آن ءِ۔ فاروق بلوچ تینا ورنائی ورنا غا کوکوانک مثل آدیک جوڑا۔ او بلوچستان نا تاریخ ءِ زندہ تخنگ کن کرینے، تینا نن و دے ءِ اسٹ کرے۔ ہندا چند و کتاب آتے بلوچستان نا تاریخ، آرکیالوجی، شخصیات نا زی آ نوشتہ کرینے۔ فاروق بلوچ تینا نوشتہ ٹی فرنگی دور نا بے مقصد و بے دس پٹ و پولی خیال آتا رد کرینے۔ داسہ نن برینہ تینا اینو مہروان و مہمان آ، او اگن مچے سوج کینہ۔ اولی جست، واجہ فاروق بلوچ صاحب، بلوچ نا بنداو ہراکا شروع مریک؟ چہ درستاں ساری ہما راج ءِ درائیں شہیداناں کہ سرزمین ءِ آجوئی ءِ واستہ، مردمانی آسراتی ءِ واستہ، وتی پجار و شناخت ءِ واستہ وتی ہوناں داتہ، وتارا قربان کتہ، وتی ورنائیاناں قربان کتہ، او آئی تہا مئے محترم استاد واجہ صبا دشتیاری ہم بوتہ کہ منا اے اعزاز حاصل ایں کہ صبا صاحب ءِ من ہمسایگ ہم بوتگوں۔ ما ٹائم ہاسٹل ہم گون بوتگوں، دفتر ہم گون بوتگوں، اور اے وڑیں مردم حقیقتاً قومانی واسطہ راہشون باں۔ ما صبا صاحب ءَ سورے سلام پیش کنوں۔ داڑان پد ای بیساک نا دا تینا چناتے، ورنا کے تینا مبارکبادی ایتیوہ، اور اوفتن بھاز خوش اٹ کہ او ہر ٹائم دنو جاندارو پروگرام نا انعقاد کیرہ۔ قومی و سیاسی شعور کن، تینا مخلوق کن اوار کننگ کن۔ اینو پورا بلوچستان اٹی، بلوچ راج اٹی اور ہراڑے کن بلوچ اس تولوک ءِ تو بیساک اور اونا جدوجہد ءِ جوان خننگ اٹی نے اور اوڑتون اوار مننگ اٹی نے۔ نم کل کنا کنڈآن مبارکباد نا مستحق ارے۔ داسہ آیا کل براہوئی پہہ مریرے؟ انتئے نن تو سامراج نا ہندن خلوک ان کہ داسہ ای حیران اٹ، دیواری اٹی ہیت کیو، براہوئی اٹی ہیت کیو، بلوچی اٹی ہیت کیو، دا کل ننا ہنین انگا زبان آکو، ننا راج بلوچ ءِ۔ بلوچ اٹی بھاز انگا کل قوم آتیٹی زبان بھاز آریرک، لیکن ننا راج ئنا خوبی دادے کہ نن اسہ گلدستہ غا آنبار ہفت زبان اٹی ہیت کینہ اور ننا راجی و بھلا زبان کہ ارے بلوچی ءِ کہ کرمان آن کوہ سلیمان اسکان کل پہہ مریرہ تے، سمجھرہ تے۔ بہرحال تو من تئی سوال ءِ نیمگ ءَ کائین عمران جان، من تئی بھاز منتوار آں کہ تو ادا اتکگ ئے اور ہسٹری ءِ تہا ہم یک کہ تو دلچسپی زورگ ءَ ئے، دومی کہ است تئی براہوئی سک وش بوت، بھاز جوانیں۔ تو اور منی خیال ءَ اے مئے درستانی ذمہ داری جوڑ بی کہ ما بلوچی براہوئی دوئیناں بسکاں۔ اے مئے دوئیں مئے راجی زبان آں۔ نوں من کائین بلوچ راج ءِ ہسٹری ءِ سرا بچار، گوستگیں دور ءَ ہرچی کہ ادا تاریخ نویسی بوتا، موسٹلی کالونیل پیریڈ ءِ توکا ہمے دیما تو ہما چیز بوتا۔ ایشی ساری ہم نئے تو عربی ٹیکسٹ ہمے دیما اتکا، نئے پرشین ٹیکسٹ ءِ، نئے گریک ٹیکسٹ ءِ۔ اور ادا تاریخ نویسی ءِ بدقسمتی ءَ بلوچستان ءِ تہا تاریخ نویسی ءِ رواج نہ بوتا۔ یک روچے ڈاکٹر حامد صاحب گوشی، آسکانی، آسکانی زانے بلوچ قبیلہ ءِ، باز مزنیں قبیلہ ءِ، آسکانی، آشکانی۔ اے راج کرتگا پاوکم 500 سال، یعنی 475 سال ایشی ءِ سرا اے قبیلہ حکومت کتا۔ 249 قبل مسیح تا 226 عیسوی۔ آسکانی سکیں بلائیں یک گورنمنٹ ٹائنتا اور یورپ ءِ سرا ہم اٹیک کرتگاں، سجے ایران ءَ وتی قبضہ کرتگاں، سجے سینٹرل ایشیا ایشانی دستا بوتا۔ اور آہانی پیرالل پدا یک دگہ بلوچ قبیلہ یا وتی حاکمیت ٹائنتا، آ کشانی بوتگ۔ تو زانے کہ کشانی مرچی ہم بلوچانی تہا موجود ہے، کسانی یا کشانی یا کاشانی۔ اور ہمیشانی گون ہمگرنچ یک دگہ قبیلہ بوتگ کہ آ کہ ساکائی یا ساکازئی گوشگ بوتا۔ اے سے قبیلہ پیریڈ یک ہیں۔ اے یونانی دور کہ ہر وہدا کہ ایریا شروع بی، تو پدا ہمے بلوچ ٹرائب جدوجہد کنا یونانی حکومت ءَ کہ باختری یا سیلیوکی حکومت گوشگ بی، آئی ءَ ہلاس کنا اور وتی حکومت ءَ جوڑ کنا۔ تو آشکانیانی کہ است یک بلائیں نزوری بوتا، یا اے نزوری سجیں بلوچانی تہا بوتا کہ رائٹنگ کہ است شر کارے نہ بوتا کہ کسے رائٹرے بوتا تو آشکانیانی دیما آ کہ سکے کمزات مردمے بوتا۔ گو کہ من ذات و کمزات سرا بلیو نہ کنی، منی واسطہ درائیں دنیا برابر، انسان برابر ہاں۔ بلے آسکانی رائل فیملی واسطہ رائٹنگ کار ہما مردم کار بوتا کہ آئی انتہائی جہل مردم بوتا، جہل طبقہ مردم بوتا۔ بدبختی بلوچانی تہ ءَ بوتا کہ بلوچ ہر ٹائم ہم حکومت سرا اتکا، چہ گوستگیں 4000 سال ساری زمانگ ءَ بزورے یا مرچی، بلوچ وتی راج ءِ سرا یا وتی تاریخ ءِ سرا، وتی راج دپتر ءِ سرا یک لوز وت نوشتہ نہ کتا۔ اور ہی بلائیں کمزوری بوتا۔ اور ہر بلوچ قبیلہ کہ وہدے برسر اقتدار آتکا، ہا وتی حکومت ءَ بجائے قومی نام دئیگیں، بلوچی حکومت ءِ نام دئیگیں، آ وتی قبائلی نام داتا۔ پہ اے ہاترا مرچی بازیں مردم بلوچانی گوستگیں ہسٹری ءَ نزاناں کہ آیا احمد زئی و رند و لاشار ساری ہم بلوچ حکومت ءِ تہا بوتگاں یا نہ بوتگاں۔ آیا ایشی ساری ہم ایشانی ہسٹری بوتا نہ بوتا؟ اے بلوچانی وتی کمزوری بوتا کہ آ وتی تننگا ہما سماج ءِ توکا کہ آ انچو کہ واجہ گو کہ دا مطلب میٹروپولیٹن سٹی نہ بوتا، آپ نہ بوتا، کسانے کسانے ریسورسز بوتگاں، تو اے علاقہ یک دیہاتی علاقہ، دیہی علاقہ جوڑ بوتا۔ تو ادا کہ سماج ہما کہ ارتقائی سفر آ اوشتات۔ ایشی دیما نہ شو، ہچ میٹروپولیٹن سٹی نہ بوتا، لیکن اے ہم نہ انت کہ بلوچ ایوکا دیہاتانی تہا بوتگاں۔ بلوچ حکومت ہم کرتگاں، دیہاتانا وتی علاقانا ہم سنبھالتگاں، اور مرچی مئے دعویٰ کنگاں، ہر اسٹیج سر مئے دعویٰ کرتگاں۔ ایشیا ءِ تہا چہ درستانی گیشتر زمین بلوچانی انت۔ ہندوستان ءِ بارڈر ءَ بزور تا میڈیٹیرین، اے سجیں سرزمین بلوچانی۔ تو مرچی ہم بچار، اے نیمگا تو بچار، جنوبی خراسان تا سمندر، اے بلوچ اے، سجیں بلوچ، 100% بلوچ آ۔ ایدا بچار کہ مشرقی بلوچستان اے تا باولپور آ رو، باولپور 62% بلوچ پاپولیشن نشتہ اودا۔ انڈیا بارڈر ٹچ اے، اور اے نیمگا برو ترکی بارڈر اور میڈیٹیرین آ، اے سجیں ایریا بلوچ، کرد بلوچ اور ہمے بلوچ قبائلانی سرزمین انت۔ انگتا ادا بلوچ پاپولیشن انت۔ بلوچ ءِ پس و پیرک باز ہوشیار بوتگاں۔ بلوچ کہ تاریخ شروع بی، بلوچ تاریخ ءَ من ایدا کہ ہمے آثار قدیمہ، عمران صاحب تو وت آثار قدیمہ مردم تو زانے بلوچستان یک اوپن میوزیم ہے۔ ادا آثار قدیمہ انکس گیشتر تعداد موجود ہیں کہ آئی سرا اگر یک مزن ادارہ بہ بی، ایون یک جدا یونیورسٹی آرکیالوجی بہ بی، آ آرکیالوجی یونیورسٹی اگر 100 سال بلوچستان سرا کار بکنت، پدا ہم ادا آرکیالوجی کار ہلاس نہ بی۔ انکس آرکیالوجیکل سائٹس کپتگاں کہ آ کاؤنٹ لیس آں۔ انو اگر اے آثار قدیمہ ادا کپتگاں، 11,000 سال کونے، 10,000 سال کونے آثار، تو ایشی مطلب ایشن کہ ادا مردم بوتگاں، ادا آبادی بوتا، آ آبادی کئے بوتا، آئی باروا کہ است، ظاہر ہے پری ہسٹورک دور انت، آ زمانگ ءَ شاید نیشن ءِ تصور نہ بوتا، انچو کہ ایجوکیٹڈ دور ءَ یا تاریخی دور ءَ بوتا۔ لیکن وہدے کہ ما تاریخی دور ءَ کایاں تو مئے دیما اے ریجن، ما وتی ریجن ایشیا ءِ گپ ءَ جنگ ءَ اوں۔ ایران ءِ تہا یک، موجودہ ایران، آ زمانگ ءَ ایران نہ بوتا، اے خطہ ءِ نام مادستان بوتا، میدانی سرزمین۔ تو یک قبیلہ ءِ، کرمان شاہان یک قبیلہ ءِ بی کوہ زاگروس ءِ، کہ رند پد تاریخ تہا پیشدادی نام مشہور بوتا۔ ایشانی حکومت قائم بی 2100 قبل مسیح ءَ، یعنی 4125 سال ساری ءَ ای حکومت جوڑ بی۔ انو پیشدادی کہ بوتگ، رند پیشدادی گوشگ بوتا، پرچے کہ ایشانی یک حکمران انچیں کارے کتا کہ آئی ءَ پدا لقب دئیگ بوتا پیشداد ءِ۔ تو پیشداد ءِ رندا پدا حکومت پیشدادی گوشگ بوتا اور ای مردم کہ بوتگاں زاگروس ءِ، کوہ زاگروس، کرمان شاہان، اور منی خیال ءَ ادا بازیں ہما کہ وانتگ ہسٹری ءَ، آ زاناں کہ کرمان شاہان ءِ مردم مرچی ہم کرد آں۔ زاگروس ءِ مردم یا کوہ البرز ءِ مردم مرچی ہم کرد آں۔ اور ایران ءِ کہ پرشین ٹیکسٹ ءِ آیا ہما حماسہ ملی ایران گوشاں۔ آئی تہا ہم زاگروس ءِ، کرمان شاہان، لورستان، تیسفون اور مازندران تا البرز اے نیمگا کئیت، اے سجیں علاقہ ءِ مردمانا وت پرشین ٹیکسٹ ءِ تہا کرد گوشگ بوتا۔ اور ما زاناں کہ کرد بلوچانی باز مزنیں یک ٹرائبل یونین انت کہ آئی تہا ہزارانی حساب ءَ دگہ سب کاسٹ موجود ءَ۔ تو پیشدادی کہ بوتا، اے فرسٹ رائل فیملی ایں بلوچانی کہ کرد بوتگاں۔ 854 قبل مسیح تا ایشانی حکومت چلتا۔ گیمرت ایشانی کس اولی بادشاہ بوتگ کہ یونانی آئی ءَ گوشن کیومرس، گہیمرت۔ آئی رند پدا تمورس کیت، تمورس ءِ رندا کیت اوشنگ۔ اوشنگ ایشانی انچیں مزنیں حکمرانے بوتگ کہ اوشنگ ءِ پدا لقب پیشداد بوتگ۔ اوشنگ شما زانے کہ مرچی ہم انچو کہ ادا ما بالاچ اور چاکر ای وڑے نام کہ است، ہمے ادا انچیں مشہوریں نامے کہ ہر گسے توکا بالاچ موجود ہیں، ہر گسے توکا چاکر ہستاں۔ کردانی تہا کہ آ کہ سینٹرل ایشیا یا ایرانک پلیٹو ءَ نشتگاں، اودا اوشنگ ہمے وڑیں نامے کہ سکے پاپولر نام انت۔ منی وتی یک سنگتے است ات، ہما عراق تہا کہ ہما اٹیک بوتا، ہما دوران ادا اتکگاں، کرد ات۔ من داشت 3 ماہ گوں من بوتا ہاسٹل ءَ، تو آئی نام ہم اوشنگ ات، ورنا ات۔ یک کتابے ڈاکٹر شاہ محمد مری صاحب ٹرانسلیٹ کتا، لیمبرک ءِ کتابے، ہمے برٹش دور ءِ ما ریزسٹ ءِ سرا ایں کہ لال خان رامکانی و دودا خان مری ءِ نیمگا و میر بجار خان ڈومکی ءِ نیمگا کہ ریزسٹ بوتا، آئی سرا انت۔ آئی دیباچہ ءِ تہا ڈاکٹر شاہ محمد مری صاحب نوشتہ کن کہ یہ کتاب منا واجہ میر عبداللہ جان جمالدینی صاحب داتا۔ اور میر عبداللہ جان جمالدینی صاحب شاید یورپ ءَ وہدے زمانگ ءَ دورہ ءَ شتا، فرانس ءَ، نزاناں کجا، نوشتہ انت باقاعدہ۔ اور اودا کس عبداللہ جان صاحب ءَ یک اوشنگ نامیں ورنائیں، کرد ورنائے اتت کہ آ ایشی اوریجنل انگلش ٹیکسٹ ءَ عبداللہ جان صاحب ءَ ہینڈ اوور کتا۔ گوشگ ءِ مطلب ایش انت کہ اے نام اگر ما بچاراں، اے دراں بلوچی نام ءَ، پرشینانی تہا مرچی ہمے نام نیست انت۔ تو اے فرسٹ گورنمنٹ ءَ 854 قبل مسیح ءَ پدا بلوچانی دومی قبیلہ برسر اقتدار کیت کہ آئی ءَ ما ماد گوشاں یا مید گوشاں۔ مرچی ہم ما زاناں کہ مید یوک ءَ بلوچانی توکا ءَ۔ مرچی ہم زندگاں، مزن پاپولیشن ایں، کوسٹل بیلٹ ءِ توکا، سندھ ءِ توکا مید باز مزن تعداد ءَ گوں نشتگاں۔ اور ما زاناں کہ مید ہر کجا کہ نشتہ وتا بلوچ گوشاں، بلوچ ءَ نہ پٹھان ءَ، نہ سندھی ءَ، نہ دگہ قومانی توکا شامل ءَ۔ مید وتا ہر کجا کہ نشتہ، چاہے بزگیں، چاہے امیریں، بلے وتا بلوچ گوشی۔ آئی رند ءَ تو پدا بیا کہ میدانی حکومت ءَ پدا اکیمینینز کہ ما ہخامنشی گوشنت یا آ ہلاس کرتگاں۔ ہخامنشی حکومت ءَ پدا یونانی ہلاس کتا سکندر، سکندر حکومت ءَ پدا سکندر تو وت مرت، بلے سلیوکس نیکوٹار سینٹرل ایشیا ءَ وتی حکومت ءَ جوڑ کو۔ سلیوکی حکومت ءَ پدا آسکانی کہ دو برات بوتگا، یکے اشک بوتا، ارشک بوتا، دومی تیردات بوتا۔ اور ما زاناں کہ تیردات اے پیورلی یک بلوچی نامے۔ میردات، تیردات، ہیردات، ہبردات، اے بلوچی نام ءَ۔ اور آسکانی قبیلہ یک مزنیں بلوچی قبیلہ ہیں، بلوچ قبیلہ ہیں، مرچی ہم تئی ویسٹرن بلوچستان ءَ باز مزن تعداد گوں نشتہ۔ تو آسکانی باز مزن جدوجہد ءِ رند ءَ سلیوکی حکومت ءَ ہلاس کناں۔ پدا ہمے لورستان ءِ مردم بوتگاں کہ آئی ءَ ما لوری گوشاں، لوڑی۔ اے آخری یونانی بادشاہ کہ اوکس بوتا، اوکس سلیوکی، اوکس سلیوکی آ ہمے لوڑی بلوچ پاد آتکگ ء اے او کردانی یک یونین جوڑ بوتا، اے ملکرانی سرا حملہ کرتگاں، اوکس فوج ء شکست داتگاں، اوکس گنوک بوتا رندا اور آخر ء خودکشی کو اور اے وڑ یونانی حکومت ہلاس بو۔ آئی رندا اگا بچارے کشانی ایں، ساکازئی ایں اور آئی رندا پدا بلوچانی مسلسل ہسٹری ایں، اے ہسٹری گار بوتا۔ تو اگر بلوچ اوریجن ء تو بچارے، ہمے کرا ایویڈنسز ہستاں کہ اے مہرگڑھیں چاہے کونیں آثار ایں، اے بلوچانی انت۔ اے پری ہسٹورک بلوچ ایں، آ زمانگ ء ہمے کرا تحریری ثبوت ہچ نیست۔ بچار ہسٹوریوگرافی ء واسطہ، ہسٹری رائٹنگ ء واسطہ ہمے کرا دو وڑے سورسز آں، یک کہ تحریری سورس، یک کہ غیر تحریری سورس کہ ڈاکومنٹس ہمائی ء گوشاں۔ تحریری ہما انت کہ تحریری زمانہ ہاں ہمے دست آستاں 3000، 4000 سال ساری کہ تحریر استاں۔ چیزے وانگ بوتگاں، چیزے وانگاں، چیزے کوشش بوگا ہے۔ یک کہ ہما انت کہ آئی ہما گوشاں غیر تحریری۔ غیر تحریری ڈاکومنٹس توکا ہمے آرکیالوجی شامل ہیں۔ لہذا آئی ہما تجزیہ کنا ایز اے سوشل سیکٹر کہ ادا سیٹلمنٹ بوتا، مرچی ہم اگر مہرگڑھ ء ہما گوستگیں زندگی ء تو دیما بیاریں، مرچی ہم بلوچ ء میتگ ء زندگی و مہرگڑھ ء آ زندگی تا 19 20 ء فرق نے۔ اے منی چکاں، منی گواراں، ایشانی گدا شما بچاریں، دوچا بچاریں، ہمے دوچ شمارا مہرگڑھ ء موٹیوزانی سرا، آنی پوٹری ء سرا دست کپی۔ بلوچستان ء ہر علاقہ کہ پوٹری ء دراتکا، ٹیراکوٹا ء، آئی سرا کہ پرنٹ جوڑاں، یا تو آئی سرا کم و باز ہمے حیوانانی یا درچکانی تصویر استاں، موسٹلی ہمے جیومیٹریکل اشکال کہ آئی ہما اقلیدسی اشکال گوشاں۔ آئی اشکال جوڑا، ای ہما اشکال کہ ہمے بلوچی دوچ سرا ہم موجود ہیں۔ لہذا منی تو تھیوری ہمیش ہیں کہ بلوچانی ہسٹری تو برباد کرتا برطانیہ۔ اگر چہ برطانیہ علاوہ اگر ہما چیزے بوان تو بلوچانی ہسٹری کس چیر نہیں۔ نہ بلوچانی ہسٹری کس پردہ اخفاء توکا ہیں، ہر چیز دیما انت۔ مقصد ایش انت کہ ہما ہسٹری ء دیما آرگ ء واسطہ کلیکٹیولی یک جدوجہد بکنیں، انفرادی کار نے۔ نہ آرکیالوجی سرا انفرادی کار بی، نہ ہسٹری سرا، نہ لینگوسٹک سرا اور نہ پالیٹکس سرا۔ انچو کہ ایدا اجتماع نشتہ، من گوشین ہسٹری، آرکیالوجی اور دیگر سبجیکٹ سرا کار کنگ ء واسطہ ہمے وڑ مزن اجتماع ء ضرورت ہے۔ اگر اے درائیں، مطلب، تو ہمے چی بوت گوستگیں دورا کہ برطانیہ ہرچے کہ نوشتہ کتا، ہمے سجیں ہسٹورین ہمانا فالوور بوتگاں۔ نوکیں ہچ ریسرچ نہ بوتا، اونلی تقلیدی تاریخ۔ تحقیقی تاریخ نوشتہ نہ بوتا، تقلیدی تاریخ بوتا۔ سردار خان گشکوری منی محترم ہے، منی بزرگ ہیں، بلے آ راولنسن فالوور ہے۔ اگر میر احمد یار خان منی آخری حکمران بوتا، آئی کتاب ما بوانے، آ اولڈچ فالوور ہے، آ بلوچانا عرب گوشگ ہے۔ گل خان نصیر انتہائی عظیم نام ہے، ما زاناں کہ آ ملک الشعراء ہیں۔ آئی شاعری انچیں کہ آ کہ انسان تہا ہما یک آس روک کن سوسائٹی توکا، بلے ہسٹری تہا گیپ است نا۔ آ یک کہ تو ڈرامیٹک انداز ء فکشنائزڈ کتا کہ جی پہلا طائفہ، دوسرا طائفہ، تیسرا طائفہ۔ پدا دومی کتاب ء پدا ہما نمرودی و کلدانی تھیوری ہے۔ سر۔ اگر کاش انچیں ریسرچ بہ بیتیں کہ برٹش ء علاوہ دگہ مواداں دیما بیارتیں، مرچی منی خیال ء منی ٹاسک دگہ بوت کن کہ من مرچی اوریجن ء بجائے بلوچ ء دگہ ایشوزانی سرا نوشتہ بکرتیں۔ من مجبور آں کہ مرچی من ہما ٹیکسٹ ء دیما آرگا اوں کہ آ تننگا پردہ اخفاء توکا انت، چیرا انت اور آئی تہا بلوچ ء سجیں ہسٹری نوشتگ انت۔ سر، اسہ ریکویسٹ اسے کہ دا کوشچن ء کہ ارے براہوئی ء، دن کہ سریاب ء، بلوچستان نا آرکیالوجی نا باروٹ تینا خیال ء درشان کبو۔ اونا بے دا پابو کہ بلوچستان آرکیالوجی انتئے دا مشہور ء؟ بلوچستان نا آرکیالوجی نا داسہ مالو ہم پاریٹ کہ بلوچستان اسہ اوپن میوزیم اسے۔ ای تقریباً بلوچستان نا ژوب آن ہلیس تا بس سمندر اسکان، دا کنڈا کوہ سلیمان آن ہلیس دا کنڈا چاغے اسکان، ای دا پورا خطہ ء تینٹ چرینگانٹ۔ اور چرینگ نا مقصد ہم صرف آرکیالوجیکل سائٹس آتا وزٹ، سیمپلنگ یا اوتا میژرمنٹ مسنے یا اوتا لوکیشن چیک مسنے۔ کنا جند ئنا چونکہ فیلڈ آرکیالوجی if, history نا سے اٹ، لیکن آرکیالوجی نن تو اسہ مائنر سبجیکٹ نا طور ٹی موجود ءِ اور انفارمل طریقہ ٹی اودے مچہ اسٹڈی ہم کرینٹ۔ کنا جند ئنا دلچسپی ءِ، کنا پورا تہذیب ہندا آرکیالوجیکل سائٹس آتا تہٹی دفن ءِ۔ دا خاطران بلوچستان نا اہمیت زیادہ ءِ آرکیالوجی نا، کہ داڑے اولیکو نے نیولیتھک پیریڈ اٹی، اوڑان مست ئنا پیلولیتھک یا میسولیتھک ہم مسنے داڑے، دنکہ موسی خیل نا غار آکو 22,000 سال متکنو کیو پینٹنگز آک اریر یا تے پین داڑے ہندنو جاگہ ارے کہ 30,000، 40,000 سال متکن مسنو۔ مستونگ اٹی کھوڑو انتہائی زمانہ، بھاز متکنو زمانہ نا ءُ، لیکن اے سیولائزڈ الویرہ، اے ہنٹنگ لائف اسکہ، اے ٹائما شاید انسان تو لینگویج ہم الوکہ، انسان تون دنو اوزار اس ہم الو، ہتھیار اس ہم الوکہ، اوتا زندگی بس حیوان اسے آنبار جاری اسکہ، کننگ، شکار اس ملنگ، وخت اس بینگن خاچنگ۔ مہرگڑھ نا اہمیت دادے کہ دا ایشیا اور ساؤتھ ایشیا نا تہٹی اولیکو سیٹلمنٹ ایگریکلچر، اور دا نیولیتھک پیریڈ اٹی، آخری حجری دور کہ نن پانہ تے، یعنی پتھر کا آخری زمانہ۔ دانا اہمیت دا خاطران زیادہ ءِ کہ دا اسہ کلچرل اسپاٹ اس الو، دا انتہائی رچسٹ اسہ زون اس اسکہ کہ دانا تہٹی نیچرل سائنسز نا تے، میڈیکل سائنسز نا تے، ایگریکلچر نا تے فیلڈ ہنداخس ڈیولپ اسکہ اور دانا انڈسٹری ہنداخہ ڈیولپ اسکہ کہ یحییٰ امجد لکھک کہ بلوچستان سے مہرگڑھ کے برتنوں کے نمونے عراق سے ملے ہیں۔ یوں لگتا ہے جیسے یہاں کا کوئی تاجر یہ چیزیں اپنے ساتھ لے کے وہاں پہ انہوں نے بیچی ہوں گی، یا یہاں کا کوئی شخص گیا ہوگا اور وہاں پہ اس نے اپنی فیکٹری لگائی ہوگی۔ دا ایگریکلچر زون اس ئس، انسان نا زندگی ءِ آسان و سہل کرے۔ داڑے اولیکو وار مڈ ہاؤسز آک جوڑ مسر، سول انجینئرنگ نا آغاز ءِ داڑے۔ داڑے اولیکو وار نا ٹیراکوٹا انڈسٹری ڈیولپ مس۔ اور دا داخو بھلو انڈسٹری اس ئس کہ ہزاروں سال بلوچستان نا قدیم انگا مخلوق the industry نا وجہ غان the region آ راج کریکہ۔ تو داڑے اوڑتون ساتھ ساتھ ظاہر ہے پیسہ بھاز بس، اے ٹائما کہ شروع نا تے سماج اس اے مدر نسبی اسکہ، ایون انسان نا نسب ہم لمہ غان ہلنگاکہ۔ پد اٹے ہزارہ سال آتا پروسیس آن پد the system ہنا مدر سری ٹی چینج مس۔ ولدا مہرگڑھ اٹی ہرا وخت آ کہ کمبار نا چاک کہ دا پہیہ نن پانہ تے دا دریافت مس، تیز رفتار انگا پہیہ، تو داڑے طبقات آتا وجود جوڑ مسک۔ طبقات آتا وجود جوڑ مس، تیز رفتار انگا انڈسٹری، انڈسٹری ءِ ڈیولپ کرے، ایکسٹرا مال جوڑ مننگ شروع مس، دافتا کن منڈی نا ضرورت ئس۔ 100 برتن کنا اراٹی تخوکو، کنا استعمال نا ارا برتن ءُ، 98 برتن کنتو فالتو ءُ، تو داڑکی مارکیٹ اس پٹاٹہ۔ داڑان باقاعدہ طور اٹی مہرگڑھ نا کہ دائرہ کار ءِ پھیلائنگنگ ءِ شروع کرے۔ ای عمران صاحب ہیرا دانا اسٹیچو نا خناٹہ کہ مہرگڑھ آن خناسن تہ تو تخوکو نن تو پریزرو ءُ۔ ارا اسٹیچو اسٹ اس واحد صاحب دا علاقہ غان نن خنان اوتس تے کنے بارکھان ان، اور اسٹ اس کنے مستونگ اٹے کانک کن نظر بسک۔ کانک نا اسہ دمب اس نن سروے کرینے تو اوڑے کنے اسہ اسٹیچو اس دو تما، ای ہرفیٹ جیب اٹ شاغاٹ تے بسٹ بلوچستان اسٹڈی سینٹر نا میوزیم اٹے محفوظ کریر تے داسہ ہم تخوک ءِ۔ داڑتوما اسٹیچو بارکھان مستونگ، دا ہڑتوما اسٹیچو بالکل سیم مہرگڑھ نا اسٹیچو تا ہم شکل ءُ۔ دانا مطلب دادے کہ مہرگڑھ نا سماجی دائرہ بڑائنگاسس۔ ہندن اگر اونا سماجی دائرہ بڑائنگاسس تو ہندا وڑ اٹی اونا تجارتی تعلقات آک ہم بھاز مر اسکان بڑائنگاسر۔ ایون تپہ نمازگاہ ترکمانستان اور گک منڈی افغانستان، کالی بنگن انڈیا ٹی مہرگڑھ نا پوٹریز آتا سیمپلز آک ملانو۔ تو دانا مطلب دادے کہ دا ہمو اولیکو سیٹلمنٹ اسکہ۔ نن دا پاننگ کینہ تے کہ انیشل اسٹیج آ کہ انسان شعور ہرفے تو مہرگڑھ اونا اولیکو پائتخت اسکہ ایشیا نا تیٹی۔ سر، بلوچی ءَ یک جستے سر، مہرگڑھ ءَ را ما اگاں سیولائزیشن بگوشاں، چوش کہ انچو زانگ بیت، رائٹرز لکھاں کہ مہرگڑھ کہ استیں یک بنداتی جاہے بوتا کہ آئی ءَ انڈس سیولائزیشن آباد کتا۔ تو مہرگڑھ چوش کہ 9000 سال قبل از مسیح انت، آئی ءَ را ما اگاں سیولائزیشن بگوشاں، پرچا بگوشاں نے، او اگاں اونلی سیٹلمنٹ او پرچا سیٹلمنٹ اکثر۔ دومی جست اشیں کہ سائنٹیفکلی چونی ریسرچ بہ بی، پرچا دو سے ڈیکیڈ ءَ انگریزاں، فرنگیاں کار کتگاں شتگاں۔ تو آئی ءَ چہ پد ہم ہما لیکہ پرچا برجاہ انت کہ مہرگڑھ یک سیٹلمنٹ گوشگ بی، آئی ءَ چہ دیم گوشگ نہ بیت۔ عمران، رائٹر نا ہما کہ زوراور بوتگ ءَ ادا اتکگ ءَ، آ وتی کتابانی تہا نوشتہ کناں کہ بلوچ سکیں جنگلی مردم آں، جاہل آں، جان بڈ آں، وحشی آں، باربیرین آں، بلے آ مردم اے ہم زاناں کہ بلوچ باقاعدہ راج کتا، حاکمیت کتا، پالیٹکس ءِ تہا، ایشیا ءِ تہا درستانی ساری ءَ بلوچ قوم انٹر بوتا۔ تو وہدے کہ تئی دستا وتی سیاسی واک و اختیار بہ بیت، تو پدی وتی علاقانی سرا کار کت کنے۔ مرچی آنی مرضی ایں، بلے آ مہرگڑھ ءَ یک کلچرل اسپاٹے بگوشے یا یک سیولائزیشنے بگوشے۔ منی خیال ءَ اگر 9000 قبل مسیح تو گپ ءَ جنگ ءَ، یعنی 11000 سال ساری ءَ دنیا ءِ آبادی چنچو بوتا؟ جیسس ءِ زمانگ ءَ، عیسیٰ ءِ زمانگ ءَ دنیا ءِ آبادی 4 تا 6 کروڑ ات۔ مہرگڑھ چہ عیسیٰ ءَ 9000 سال کوہنین انت۔ آ زمانگ ءَ دنیا ءِ آبادی چنچو بوتا؟ اور مہرگڑھ اوور پاپولیٹڈ ایریا بوتا کہ مطلب پیک ءَ کہ سر بوتا، آ زمانگ ءِ حساب ءَ آ باز مزن یک پاپولیشن بوتا کہ 3000 ءَ شاہی پاپولیشن گوستا۔ پدا ایدا کہ است فرسٹ سیٹلمنٹ دیما شو، نوشیرو ءِ نیمگا، سچو ءِ نیمگا اور پیرک ءِ نیمگا۔ تو آ زمانگ ءِ حسابا اگہ تو بچارے، آ زمانگ ءِ پاپولیشن، آ زمانگ ءِ وسائلانی مطابق تو بچارے، تو مہرگڑھ سیولائزیشن ہی بوتا۔ اگر آئی رند جوڑ بیوکیں کہ سیولائزیشن بوتگا، انڈس ویلی سیولائزیشن یا ایفریٹس ءِ گے، ٹیگریس و ایفریٹس ءِ گے، میسوپوٹیمیا ءِ، تو آ تو مزن میٹروپولیٹن سٹی جوڑ بوتگا آ زمانگا، بلے ایشانی بنیاد گزار اصلا مہرگڑھ بوتا۔ ڈاکٹر ایم آر سائنی ءِ یک کتاب انسانی ارتقا بک قوم والا شہ کراچی ءَ چاپ کرتگا۔ آ کتاب ءِ توکا آ نوشتہ کن کہ من امری ءِ سرا، امری تو شما زانے دادو ءِ نزدیکا یک مزن دمبے سندھ ءَ۔ تو آ گوشی کہ امری ءِ کہ آبادکار مردم بوتگا، نال ءِ مردم بوتگا، نال ءِ سوردمب ءِ مردم شہیدا شتگا، پرچہ کہ درہ مولا راہ بوتا نا، گاج کلاچی سیدھا شہداد کوٹ، شہداد کوٹ ٹو لاڑکانہ اور سیون شریف۔ تو دادو ہمے نزدیک ءَ، ایدا گوشی یک دیہات، یک میتگے آباد کرتگا کہ مرچی آ امری گوشگ بی۔ پدا ہمے امری ءِ مردم پاد آتکگا، موہن جدڑو ءَ بنیاد داتگا، موہن جدڑو ءِ آغاز ءَ کرتگا۔ موہن جدڑو ءِ کہ کوہنیں نام بوتا، ہمے شہر ءِ نامنی۔ موہن جدڑو نوکیں نام ءِ، مہرگڑھ ءِ وڑا نامنی بوتا۔ نامنی بنیاد گزار کہ بوتگا، تئی نال ءِ مردم بوتگا۔ بچار، وادی سندھ کہ تہذیب ءِ 5500 سال کوہنین انت۔ مہرگڑھ 11000 سال کوہنین انت۔ تو ایشی ءَ تو اندازہ بجن کہ مہرگڑھ ءِ مطلب 5500 سال گوزگ ءِ رندا وادی سندھ ءِ کہ است سیولائزیشن ءِ بنیاد ایر کنگ بی۔ آئی بنیاد گزار بے شک بلوچستان ءِ مردم بوتگا، پرچے کہ ہر چنکس کہ مائیگریشن بوتگا، تو ہسٹوریکل پیریڈ ءَ بوانے یا پری ہسٹورک پیریڈ ءَ تو بوانے، تئی کرا ایویڈنسز سک بازاں۔ سجیں کہ پاپولیشن شفٹ بوتا ایسٹ ءِ نیمگا، آ شہ بلوچستان ءَ گوستہ شتہ۔ بلوچستان ءِ نیمگا مردم شتگاں، سندھ ءَ، پنجاب ءَ اور ہندوستان ءِ تہا پاپولیشن باقاعدہ سیٹلمنٹ کرتگاں، اودا وتی وتی آبادی ءَ جوڑ کرتگاں۔ اے چیزے بازیں ثبوت باقاعدہ طورا، تحریری طورا من دیما آئیگیں کہ سندھ ءِ کہ اصل بنیاد گزاراں بلوچ آں۔ سندھ ءِ توکا اوریجنل کہ سندھی آ یوکا ملاح قبیلہ انت، دگہ سندھی نیست آتا، ملاح ءِ۔ آکہ سماٹ گوشاں، سماٹ وت امپورٹڈ مردم ء، راجپوت ء شہ ہندوستان ء آتکگاں۔ ملا، ملوا ء وجہ ء سجیں کہ تہذیب بوتہ سندھ ء ملوا۔ ملوا ء وجہ ء یک نشانی ملتان شہر انگت ء است۔